مائٽ مائٽ اسان جا. اسان جا؟ ها. مون ته اڳ ۾ ڪڏهن ڪونه ٺاهن. حال احوال ڪرين ادا. ابا هي ته اسان کي سڃاڻين ئي ڪونه ٿا، ڪٿان ٿو پرڻائين؟ بابا هي نٿو سڃاڻي، هو ته سڃاڻي ٿو نه. هي مهينو کن ٿيو آهي موٽر سائيڪل تان ڪريو هو، مغز وڃي چوڌريء جي گوڏي ۾ لڳو هوس، تڏهن کان يادداشت ويچاري هلي وئي آهي. ترن جو تيل هڻائينس نه، منهنجو ڪم ٿو وڃي. ترن جو تيل، ڏونگهيء جو تيل، الائي ڇا ڇا هن ويچاري علاج ڪرايا اٿس، پر هاڻي ٿيندو آسيا تي. ها ڳالهه. ابا توهان جي. درس آهيان بابا. ها ها ڳالهاء ڳالهاء. اهو توهان جي پيء سان ڳالهه ٻولهه ٿيل آ سڀ ڪجهه سمجهيو. توهان جي جيڪا ڀيڻ آ اها منهنجي پٽ کي ڏنل آ. هن جي پڙهائي به پوري ٿي وئي، هاڻي نوڪري سان به لڳي ويو آ، سو ڇوڪري ڏيو ته هن کي پرڻايون. ڪنهن ڏنس؟ ابي. پوء ان سان ڳالهايو، اهو ڪمري ۾ پيو اٿو، وڃي اندر ڳالهايوس، جي راضي اٿو ته ٺيڪ آ، اسان جو اعتراض آهي ڪونه. آهي ئي ڪونه. اڙي ابا قبرن وارن سان ڳالهائي سگهون ها ته پوء اسان هتي گناهه ئي نه ڪيون ها، ڇو جو اسان کي محشر جي خبر هجي ها ته اندر ٿئي ڇا ٿو. ان ڪري ڳالهه کي تون سمجهه، هن مهل وڏو تون آهين گهر جو. ها اڳ وڏو آهيان. ادا جي. بابي زبان جيڪا ڪئي نه ان جي لاء حال احوال وٺڻ آيا آهن ته ڇوڪري ڪڏهن ڏيندؤ؟ اڇا اڇا. کپيو؟ ها ها وارو ڪري ڏي ٿو. ها ها کپي تڏهن ته آيا آهيون نه. ها وٺو. وٺو ڪيئن بابا ڳالهه ڪر. بابا تاريخ ڏيو نه. ها پوء تاريخ وٺو نه. ها ها. اهو ئي ته چوي ٿو نه. تاريخ اسان ته سوچي آ ته مٿي مهيني جي 15 صحيح آ. بابا اڄ پهرين آ، 15 ڏينهن وڏا آ نه. بابا 15 صحيح ٿو چئي، 15 ڏينهن تيزي ڪر تيزي ڪر 2 ڏينهن پٺا. ها ته 13 صحيح آ. ڀلي. ادا 13 تي ته بابي جو ختمو ڪنداسين. پوء ختمي سان گڏ لاڳيتو هي جيڪي ڀتي جي ديڳ ڏيندا نه، ان مان بابي جو ختمو به ٿي ويندو ۽ اسان جو خرچ بچي پوندو. هل هلا. بابا اسان جيڪا توهان کي ديڳ ڏينداسين اها گهوٽي تان ڏيندا آهن ڪنواريتن کي پنهنجن مهمانن کي کارائڻ لاء اهو ختمو وري ڪٿان آيو؟ بابا اسان جي مرضي آهي نه توهان ديڳ ڏيندو نه اسان کائون ڪنهن کي ڏيون هاريون ان ۾ توهان جو ڇا وڃي بس توهان کي ديڳ ته پڇي آهي نه ناهي سڱ هلو نڪرو اٿو ضرورت ناهي. نه اسان ٻه ديڳيون ڏينداسين توهان جو حڪم کپي پر ائين ته نه ڪر نه. نه پوء تون اسان جي پيء سان وڃي ڳالهاء وڃي وڃي قبر ۾ ڳالهاء وڃ هل اٿ. بابا قبر ۾ مان ڪيئن ڳالهائيندس؟ بابا باپ ادي ڏي ايندو آ، بابو خواب ۾ جمعي جمعي تي، ٻئي جمعي تي اچجو. اڙي جمعي تي ڪيئن ايندو آ، مهل ايندا آهن ڇا ملڻ؟ خواب ۾ خواب ۾ ٿو چئي ۽ نه اچي ته پوء؟ اڙي هن کي خبر ناهي ڪونه ايندو. بابا ختمي جي ماني جيئن بند ڪنداسينس. ختمي جي ماني بند ڪندوس؟ ها. ها. ايندو پڇڻ نه اسان کي. پڇڻ ايندو. ته ڇو بند ڪئي اٿو؟ ته مان هن کان پڇندس ته هي همراهه آيا ها سڱ جي لاء 13 تاريخ ٿا ڏين. جي چئين 13 تاريخ ته ٺيڪ آ اوڪي آ جي نه ته پوء ابا هاڻي ڳالهه ٻڌ نه، ٻه ديڳيون ڏيون ٿا، هڪڙو توهان ڀلي ختمو ڏياريو، ٻي ديڳ توهان مهمانن کي کارايو، صحيح آ نه؟ صحيح آ صحيح آ ابا ڊن. ها هاڻي آياسين پير تي. ها. ها. 13 تاريخ صحيح آ. 13 تاريخ صحيح آ. اسان سڏ اٿاريون. ڪنهن کي ٿا اٿاريو؟ معنيٰ دعوتون ڏيون، دعوتون ڏيون. پوء ڀلي ڏيو، باقي توهان اٿاريندو ڇو ٿا؟ پنهنجي گهر ۾ ويٺا آهيو، توهان جي گهر ۾ ٿوري ويٺا آهيون، توهان اسان کي اتان اٿاريندو. ابا، ٻه ديڳيون به ڏيانء ٿو ۽ لک رپيا نقد به ڏيانء ٿو، هيڏي ٻانهون ٿو ٻڌايان، هن جو علاج ڪراء. ها يار، پوء اها ڳالهه صحيح آهي، پر ڊاڪٽر 1.5 لک ٿو وٺي، 1.5 لک ڏيڻو پوندئي. مريو جو ڳهو چاڙهه. هي ڳهو چاڙهه، تنهنجو ته بس هل ٺيڪ آ، اهو به ڪيون ٿا، پر ائين نه ته نڪاح واري ڏينهن ڦري وڃي، وري چئي مان توهان کي سڃاڻان ئي ڪونه ٿو. ڇا ٿا چون؟ چون ٿا ته ٻه ديڳون به ڏينداسين، 1.5 لک به ڏينداسين تنهنجي علاج لاء، وري چون ٿا تون بيمار آهين. مون کي چون ٿا تون بيمار آهين. ها يار هي مٽ ئي نه. مان چاڪڙ آهيان، منهنجو علاج. نه نه تون من نه صفا من معشوق لڳو پيو آهين. ڏس نه هي سلجهيل ماڻهو آهي، مون کي سڃاڻي ٿو، مان چاڪ لڳو پيو آهيان، بيمار ڪنهن کي نه ڪيو نه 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 بس 13 تاريخ 13 تاريخ 13 تاريخ. هاڻي توهان ڪارڊ ڇپرايو، ها پوء ان ۾ تاريخ به لکرايو. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ تاريخ ته لکبي نه بابا 13 تاريخ. 13 تاريخ. ها ها. ها پوء اهي ڪارڊ ورهايو. بابا بس پڪ ڪر 13 تاريخ ڊن ڊن ڊن. ورهائجو ها ماڻهن کي ڏجو. بابا ماڻهن کي ڪارڊ ڇپرائي با ورهائڻ لاء ڏن. جيترا نه ڪري ٿا ڀلا. مان چوان ٿو 13 پڪي ٿيندي ڀڄ وري ڦري ويندا. هي ڪارڊ ٺهرائين نه. ها. پوء اسان کي ڏيکارڻ ايندا. ها اسان کي ڏيکارڻ ايندا. ڇو ڪارڊ خبر اسان کي پئي اسان جي شادي آ ڇوڪريء جي ته ڪارڊ ڪو ڀلو هوندو نه. ڪنو ڪارڊ آ مان موچڙا اهڙا هڻان ٻنهي کي جو پاڻ کي موتمر نه سمجهن. تون موچڙا ڇو هڻندين هنن جي مرضي آ. الائي ڇو انهن جي مرضي آ، ڇوڪري اسان جي آ انهن جي آ. ڇوڪري ته اسان جي آ، ڪارڊ ته انهن جو آ نه. ها ته پوء ڪارڊ ڀلو هجي نه، عزت به ڪا شيء آ، واڌو غيرت به ڪا شيء آ. تو ۽ ڇتو، مان تنهنجي شادي هتان ڪونه ڪرائيندم، جان ڇڏا بابا، هي چريا هاڻ سڄو چريو. منهنجو ٻڌي بابا، پر شادي مان هتان ئي ڪندس. اڙي چريو آهين ڇا؟ بابا چريو تون ٿيو آهين، مون کي مڃ ها، مان شادي نه سان ڪندس. اڙي تون ته ڪندين شادي، پر هاڻي ڏسين ٿو هن جو ڀاء جو ڪهڙو ڇا لڳو پيو آهي، ڳلا هڪڙو ته نڪتو ٻيو ٿو وڃيس. نه پوء ائين ڪونه هوندو نه، مائي جي هن جهڙي جيڪا ڀيڻ اٿن اها ائين نه هوندي. ڀائي ائين ته نڪري پئي، وار ٻار کنڊڙيا پيا هجنس، وري تون وڌي گدوء جا چڪر ڪاٽيندو. بابا جهڙي تهڙي آهي بس منهنجي آهي نه بس مان. هل صحيح آهي، بهرحال هاڻي اهو سٺي ڳالهه آهي ڀلا جتان به اسان جي به زبان ٿيل آهي وڏڙين سان، اهو ته وٺڻو ته آهي نه سڱ. السلام عليڪم دا. وعليڪم السلام. بابا ڪارڊ ڀلو ٺهرائجانء. ڪارڊ ڀلو باقاعده ڀلو ڪارڊ ٺهندو لش پش ڪارڊ پر يار ڪارڊ ته اهي هن مهل اڄڪلهه واٽس اپ ٿو هلو مان ته هڪڙو ڪارڊ ٺهرايون باقي واٽس اپ تي سڏ اچون. نه نه السلام عليڪم ڀاء. وعليڪم السلام. ٻڌ بابا هل ڪارڊ جيڪو تنهنجي دل چوي ائين ٺهراء پر ٻڌ منهنجي لاء موڙ ڀلا ٺهرائجي. موڙ موڙ تنهنجا چريا مان چندن لاڙائون گهرائيندس لاڙائون موڙ گهرائيندس. السلام عليڪم ڀاء. وعليڪم السلام. ڇا مسئلو آ ڀاء نئون مسلمان ٿيو آهين ڇا؟ نه مسلمان ٿيڻ جي ڳالهه ڪانهي ڪا ڳالهه ڪا ڪيو پيا بحث هلي پيو ڪارڊن تي ۽ موڙن تي مسئلو ڇا آهي؟ مسئلو آهي منهنجو ڇوڪرو آهي هن جي شادي آهي ٺيڪ آهي نه توکي به ڪارڊ ملندو جي هن ڳوٺ جو آهين ته هل جان ڇڏ هل. بابا ڪارڊ ڇو ٿا ڇپرايو؟ ۽ ڇا ڪيون؟ بابا هي وڊيو لڳي پئي آهي يا ميسيج ڪري ڇڏيو يا واٽس اپ ڪيو نه. اهو اسان جي مرضي آهي نه اسان جي گهران ٿو خرچ ٿئي تنهنجي گهران ٿو هلي هل جان ڇڏ بابا اسان پنهنجي اڳي ئي ڇتا لڳا پيا هوندا هڻائي نه سروٽو مغزارو. بابا الائي ڪهڙا مون کي ڪهڙي خبر. بابا ٻڌ هي جيڪي نه شفو وارا شفو وارا ان کي ڀت ناهي کارائڻو. ڄٽ ڄٽ سوئي ڄٽ شفو وارا انهن جا اسان 10 ڀت کاڌا آهن وري انهن جو ڀت ناهي کائڻو. ماسيء کي سک ڏنا وري ڇا. شفو وارن سان گڏ دين ماندارن کي به سڏ ڏجو. اري بابا دين محمد هجي عمر هجي لاڏر هجي ۽ عاشق وارا هجن يا علي محمد وارا هجن. ڇا هجي تون ڪير آهين هر هر اچي بابا ابا ڇا ٿيو اٿئي. مان ڀلي ڪٿان جو به هجان آهيان ته انسان توهان کي صلاح ٿو ڏيان ٻيو ٻڌ اڄڪلهه تمام سستي بوسڪي آئي اٿو تمام سستي بوسڪي تون ان بوسڪي وارن جي ڪميشن کائيندو آهين. بابا مان ڪم مان توهان کي صلاح ٿو ڏيان. صلاح ڇا جي توکان ڪنهن وٺي صلاح بابا جان ڇڏ نه يار. چري هئا ڇا؟ هل ٻئي هنڌ هلون يار هي هر هر ڦريو بيٺو الائي وانڌو الائي ڇا. بوسڪي پايون بافتو پايون اسان جي مرضي آ نڀاڳو ڳاٽي ۾ لڳي ويو. بابا ها ٻڌ اڄ ڀلي هجي ڪار ٽٽي ٽٽي. ٽوڊيء کي ڇڏ نواڻ ٿا ڪيون نواڻ. نواڻ؟ ها نواڻ. جهاز ٿو گهرائين. جهاز کان به وڏي شيء آ چريا. جهاز کان وڏي پوء ڀلا اهو هيليڪاپٽر. هيليڪاپٽر کان وڏي شيء آ اهي هيليڪاپٽر به ٿي ويا جهاز به ٿي ويا گڏهه لاسي گڏهه وٺي ان کي سينگاري توکي ائين ٽپاڪ ٽپاڪ ڪندو وچ. بابا اهي اڄڪلهه اهي جرمن ڪتا اچن ٿا نه انهي تي سرڪس ڪرائيس ڏاڍو الا ڪيڏا ڪتا ڀلا آهن ۽ جيئن اڄڪلهه موٽر سائيڪل ان ۾ ڦٽي ۾ ٿا هڻن تيئن ڦٽو ٺاراهي ان يار ڪير آ مسئلو ڇا آهي ڀا توسان مسئلو ڇا آهي توکي وڃڻو ڪاڏي آ تون منجهي پيو آهين انڌي مک وانگر ڦريو ڀون ڀون ڪيو هر هر بيٺو آهين ڪيڏي مهل هيڏانهن ڪيڏي مهل هيڏانهن اسان پنهنجن مسئلن ۾ ڦاٿا پيا آهيون ڪنواري تا چريا ٿي ويا آهن اسان چريا ٿي ويا آهيون وري تون اڃا هل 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 ڪڍي هل جرمني ڪتا وري هيئن فلان ٽير مٽير. بابا هاڻي جيئن وڻئي پر مڙئي مون کي لاهو سجايو ڪر منهنجو. ڪنداسين ته. ادا مان هڪڙي ٻي ڳالهه سوچي آهي مان سوچيان ٿو ته جيڏي مهل توهان سرڪس ڪرايو ته ان ۾ کارڪون نه ورهائجو پتاشا پتاشا نه نه اسان ٻي ڳالهه سوچي آهي اسان جنهن ۾ سرڪس ڪرائينداسين نه تئو کڻي تنهنجي منهن تي ملي توکان اڳيان هلنداسين تون اڳيان هل هلي آ اڙي هتي بيهڻ ئي ڪونه ڏيندو نڀاڳو الائي ڪير آهي ته ڳچيء ۾ لڳو آ. چڱائي جو وقت ناهي ادا صلاح ڪنهن کي به نه ڏي ڀاء. سمجهين ٿو يا نه؟ هي وچ تي ڪنهن رکيو آ؟ او يار هي وچ تي ناهي هي خدا جو خلقيل هڪڙو ٻوٽو آ. ها پر منهنجي ته اڳيان اچي ويو نه هاڻي مان ڪي پرتي ڪيئن ٽپندس. تون هيئن ڦري آ. ها مان هيئن ڦري اچان هي معتبر آ هن کي چئو ته هيئن ڦري اچي نه ته مان لنگهي وڃان نه. يار هي ڪو هن کي ڪو پير ٿورئي هن. ميونسپل وارن کي چئو ته انڪروچمينٽ ڪئي آ ٻوٽي هن کي پٽي هن کي ڇنڪار ڪري سڌو ڪيو ته مان هتان لنگهي وڃان. هيئن ٺيڪ آ اچي وئين هاڻي صحيح آ. اڙي خبر ئي نه پئي مان هيئن ڦري آيس. ڦري آئين بس. هي ڇا آهي؟ هي ڇيڻو. ڇيڻو معنيٰ مينهن جو هوندو نه؟ ها. پوء مينهن ڀت تي چڙهي ڇيڻو ڪيئن لاٿو؟ مينهن ته هيٺ لاهي نه. او منهنجا ڀاء منهنجي ڳالهه ٻڌ. او چرين جا سردار مينهن ڇيڻو لاٿو هوڏي. ڪنهن همراهه کنيو هوندو يا ڪنهن ڪراڙي کنيو هوندو اچي هتي ٺش ڪري ٺوڪي. اڇا مان سوچان پيو ته مينهن چار ٽنگون اٿس هيئن ڪيئن چڙهي وئي هوندي مٿي هتي هتي وڃي ڇڙڻ لڳي هي لهي ويو هي مڇر. تون انهن ڳالهين کي ڇڏ رشتيداري جي ڳالهه ڪر. ادا هاڻي ڳالهه ٻڌو اهو ٻڌو اهو مان به توهان جي آس پاس جي ڳوٺ جو آهيان هي سويل هڪڙا همراهه شادي جي ڪارڊن جي پيا ڳالهه ڪن موڙن جي سرڪسن جي ڀتن ٻاٽن جي ڪنهن کي دعوتن جون ڪنهن کي دعوت ۾ لڳ ڀڳ سڱي واري جيڪا ڳالهه ڪن پيا انهن سڱ توهان کان ورتو آهي ڇا؟ جي جي ها ها. توهان کان؟ جي جي ها. اتان جي ڇا ٿئي؟ او اهو ٿئي ادي جو سالو. نه ڇوڪري تان جي ڇا ٿئي؟ ڀيڻ. ڇوڪري تان جي ڀيڻ. ها. بامران جيڪو گڊ مڇين وارو ڇوڪراٽ هو نه. ها. اهو منهنجو سالو ٿئي. او ادا تنهنجو سالو نه اسان ٻئي هن جا سالا آهيون. ها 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 اسان هن جا سالا آهيون ۽ ان سان جيڪو ٻيو ڪراڙو گڏ هو اهو هن جو ڀيڻيو آهي. او ادا يار هن جو ڀيڻيو نه هو اهو هن جو پيء هو. ها پوء پڻس ها پيء هي ڪير آهي؟ مان توهان جي علائقي جي هڪڙي ڳوٺ جو ماڻهو آهيان ۽ مان هميشه ماڻهن کي جيڪو آهي صحيح نموني فضيلت ٻڌائيندو آهيان چڱيون چڱيون ڳالهيون ٻڌائيندو آهيان عرض اهو آهي جيڪڏهن توهان پنهنجي نياڻي هنن کي ڏني آهي ته چڱا آهن ڇا پهرين نمبر جا ٻئي پيء پٽ لوسي آهن توهان انهن کي سڱ ڏنو آهي؟ ڪيترا لوسي آهن؟ هي ڊگها گهٽ وڌ 400 ڪلوميٽر لوسي آهن. ادا هو صحيح آهن هو صحيح آهن. پوء هي ڇو ٿو چئين؟ هل بابا هل هل. ڇا ٿا؟ نڪر هل. هي وري نه هي جو چئي پيو ته هو لوسي آهن ته متان هجي يار ائين ته اسان ڀيڻ ڏيون لوسين کي ته اسان به لوسي سڏباسين نه. هو منهنجا ڀاء هو خانداني ماڻهو نه اشراف آهن. بابي مرياد ڪونه چوندو يار اڪي پوء ڌي انهن کي ئي ڏجو منهنجي. ڇا؟ يار تون به صفا اصل درويش ٿي ويو آهين ڀاء هاڻي. هاڻي مون تي ٻوٽو ڪونهي نه؟ ڪونه. ٻڌ مون کي به پاڻ ايتو وارو ڀاء صفا درويش ٿو لڳي هن کي خبر نه هئي پر توکي ٻڌايان ٿو. او ڀاء هو پاڻ ۾ پيء پٽ چون پيا اها رڳو ڇوڪري ڏين اسان هن کي پاڙي پتي ۾ ماڻهن جي گهرن ۾ ڪم ڪرائينداسين هاڻي ٻڌاء. ڏٺئي مون توکي چيو دادا لوسي هن دا هي شريف ماڻهو آ هي صحيح ٿو ڳالهه ڪري. مان صحيح آ. تون هرو ڀرو ڇوڪري ڏني ڇو؟ مان ان ڪري چوان پيو جو بابي سان ڳالهايو ضد ڪري وٺي نه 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 ڏئي ها ڪر ها ڪر هاڻي مسئلو منهنجي لاء ڪرائي وڌئي هاڻي مان ڇا ڪيان هنن کي؟ جيڪر توهان کي ڇوڪري ڏيڻي آ ته ٻيا به گهر آهن مثال طور ٻيا به ماڻهو آهن مان جو ويٺو آهيان مون کي ڏيو. مان توکي ڇو ڏيون تون ڪير اين اوئي اوئي تون ڪير اين. مان توهان جو ڀاء آهيان مسلمان آهيان ڪير آهيان مان. ادا هلي هر هن سان هلي ڳالهايون ڀلا. تون بابا واقعي ٻڌاء هين ڪير؟ مان توهان جي علائقي جي پاسي جي هڪڙي ڳوٺ جو ماڻهو آهيان. مان توهان کي چڱائي ٿو ڏسان بابا، چڱائي، چڱائي. چڱائي چڱي آ، عزت واري ماڻهو جو ڪم آ ٻئي کي چڱائي چئي. هن اسان کي چڱائي چئي آ. بابا ڀلي چڱائي چئي پر اسان هن کي سڃاڻيون ڪونه الائي ڪير آ. ادا توهان نٿا سڃاڻو ڀلي ڏسجو پر ڏاڍي ڏکي ٿيندو توهان جي ڀيڻ ڏکي ٿيندي. تڪليف هن کي ٿيندي. اهو ڇوڪرو به ڪم جو نه اٿو اها مون کي خبر آ. اسان جي ماء جو. ها الا صحيح ٿو ٻڌائين. هن کي ڀيڻ جو قدر آهي يار هن جي ڀيڻ به ائين ڪنهن ڄٽ کي مليل هوندي تڏهن وڏو مسئلو هن غريب سان تو يار سڃاتو آ سٺو جو اسان کي اڳ ۾ ئي ٻڌايئي ها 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 هليا هلون جواب ٿا ڏيون هلي معتبر ٿي هاڻ. هنن جي پهچڻ کان پهريان مان ٿو انهن وٽ پهچان. توهان مون کي سڃاڻو سر توهان کي مان مليو هوس نه هتي. اڙي پوء پويان ڇو ٿو لڳو وتين يار اسان کي پنهنجا ڪم ڪرڻا آهن. مان پويان انهي ڪري توهان کي لڳو ٿو وتان هڪڙي ڳالهه ٻڌايان نه. ها. هو جن کان توهان سڱ وٺو ٿا نه. ها ها. مان انهن وٽ ويو هوس اتي. وري انهن ڏي ڇو وئين بابا تنهنجو ڇا آهي اسان مس مس ته انهن کي مڃي آيا آهيون يار هي ڪير آ. نه بابا ائين مسئلو ڪونهي ڪو مسئلو ٻيو آ منهنجي ڳالهه کي سمجهو. ڪهڙو؟ مسئلو اهو آهي ته هو چون پيا ته اسان جي ڇوڪري صفا سريلي آ. معتبر آ، هيئن هي، هونئن هي ۽ هو پهرين نمبر جا لوسي آهن. اسان جو پيء هنن کي سڱ ڏئي ويو آ، هيئن ڪري ويو آ، هونئن ڪري ويو آ، عين ٽائيم تي اسان ڦري وينداسين. اڙي سڱ ڪونه ڏيندؤ ۽ هو وري ڪڏهن چڱا آهن. ڇوڪري وٺو ٿا، چريا ٿيا ڇا خبر اٿو هنن ڇا ڪيو آ؟ انهي هڪڙي ڇوڪريء کي ڇهه مڙس ڏنا اٿن. نه ڀا نه نه ائين ڪيئن يار اسان گڏ ويٺا آهيون. پر نڪاح کان پهريان نڪاح کان پهريان ڪو نه ڪو بهانو ڪري شادي ڦٽائي وري ڏاجو پڙو وٺي گهر ۾ ويٺا. پوء صحيح آ پوء صحيح آ. پوء صحيح ڪيئن آ اسان جو وڃي ڪن نڪاح کان پهريان اهو ڪم ڪن ته پوء ڪاڏي وڃاسين. پوء توهان ٻڌايو وڌيڪ توهان جي مرضي آ بس تڪليف توهان کي. يار هي ته ڪم جو ماڻهو آ اسان هروڀرو پيا هن کي ڀڄايون. اهو ته جاچ ڪري آيو آهي ٻيو ته ڪجهه ڪونه پيا چون. چون پيا ته هي چون پيا ته پهرين نمبر جا لوسي آهيو مون کي باقاعده ٻڌاين. اها ته هنن کي به خبر پئجي وئي آهي. ها ها. لڳي ٿو ڪونه ٿيندو منهنجو منهنجو ڪم ڪونه ٿيندو. اهو ڪم ڪونه ٿيندو بابا. توهان منهنجي ڳالهه کي سمجهو، مان صحيح ٿو چوان بابا. هو چون پيا ته ڪهڙن ماڻهن کي اسان سڱ ڏنو آهي. بابا ها وري به صحيح آ. صحيح ڪيئن واڙي چوي ٿو ته ڇهن ڄڻن کان ڇڏائي توهان کي ڏيندس. بابا ڪلي ته ڪال نه ٿي اٿس نه. اڙي چريو هئين ڇا نڪاح به پيو توهان ڇا تي وات پٽيو آ؟ اهو ڇا آهي؟ هي ڇا پيو چئي توهان کي؟ مان توهان جي تعريف پيو ڪيان، مان چوان پيو ته هو چون پيا هي ڏاڍا ڀلا ماڻهو آهن. هي چوي ٿو ته ڇهن ڄڻن کان ڇڏائي توهان کي ڇوڪري ٿا ڏين. اسان کي چئي ويو ته توهان ٻئي لوسيو. اڃا ويهي توهان ڏسو ٿا اهڙي ماڻهوء کي، توهان موچڙا هڻوس، مان ڳڻيان ٿو. هيء مطلب رمضان گذريو آ، تون وري آزاد ٿي آيو آهين، ماڻهو ٿو 25، 27، 28.